حيرني هذا النسر، كل صباح مع طلوع الفجر يجي يحوم على القصر. لازم ندلو حساب هكا نطيحو في الزرداب. الحراس راهم جابوا لك هذاك اللحم، ردي بالك ما طيبيش، وجديه وكثري له الملح. حاضر سيدي حاضر. هكذا كي يجي نسر ياكل اللحم، كي ياكل اللحم يعطش، وكي يعطش يجي للبير نتاعي يشرب، وكي يشرب يدق دماغه في البير والتم. وليدي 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 وليدي، الحمد لله يا ربي روحي، الحمد لله وليدي. نوض وليدي، قاعد نوض وليدي، نوض نوض وليدي، ما بيك والو، ماكش مجروح، ما خصك والو، الحمد لله الحمد لله يا رب، الحمد لله يا رب، الحمد لله. ما بيك والو وليدي، ما بيك والو. بعد ما فات شهر من رجوعه للقصر، ولد السلطان قرر: أنا يلزمني نتزوج باش نستقر في القصر. يا خبرني فرحان. واش نقول لك ابني؟ إذا العروسة راهي واجدة. راهي واجدة يا بابا، راهي واجدة. الله يبارك الله يبارك. شكون انت؟ الزنجية. كيفاه؟ الزنجية جديدة اللي جات للقصر. زنجية؟ شبيك؟ من قرية البنات الملوك الكل غير الزنجية. نعم يا بابا، الزنجية، وما نديها غير هي. وش بيك هبلتو؟ حبيت تضحك عليا الناس؟ ما يهمنيش كلام الناس، وزيد نديها هي ولا باس. دبر راسك. زيد نقول لك حاجة، أنا راني ما ندلك لا فرح لا عرس. وزيد الزنجية هذه راهي زوجتك، بصح من اليوم ما تعرفني ما نعرفك. ولد السلطان تزوج، وفي ديك الليلة لون جات حممت ورجعت زينة وبيضة كما كانت. وغدوة من داك من الزمان السلطان بعت الغداء للعرسان. فطني يا مرا، يا مرا. ورجعت هذه وقت الغداء فات وما جاش السجل الميدان. هذه تكون حكموها بالهضره وطلبوا منها باش تزيد لهم طعام واحد اخر. انا نروح نشوف واش كاين. هذه لونجا بنت الغول، كانت متنكرة في جلد زنجية. درك نبعث براح للبلاد يبرح ويقول ولد السلطان تزوج بلونجا بنت الغول. العرس ولد السلطان اللي تزوج بلونجا بنت الغول. يا ناس راكم معروضين، العرس ولد السلطان اللي تزوج بلونجا بنت الغول. يا ناس راكم معروضين، العرس ولد السلطان اللي تزوج بلونجا بنت الغول. يا ناس راكم معروضين، العرس ولد السلطان اللي تزوج بلونجا بنت الغول. يا لونجا بنت الغول، العرس ولد السلطان، قلبي هو خبيري، بالك شادي هي بنتي، لازم نروح ونشوفها. بصح كيفاه تعرفني ونعرفها؟ نروح. واش نديرو للعشاء؟ نديرو جاري بالدبشة، والله نعمة بالكرشة. في القصر نتاع السلطان المعارض كانوا يستناو في العرسان. لونجا في بيتها لبست الفستان وسمعت مرأة تغني في الجنان. واش نديرو للعشاء؟ نديرو جاري بالدبشة، ولا نعمة بالكرشة، ودي بنتي تتعشى. نني نني يا بشا، واش نديرو للعشا؟ نديرو جاري بالدبشة، والله نعمة بالكرشة. منين يا كرشة واش نديرو للعشا؟ نديرو شريب الدبشة والله نعمة بالكرشة. واش كاين اللونجة؟ شكون هاد المرأة؟ عندها نفس الصوت ونفس الكلام اللي كل مرة نسمعهم في منامي. السلام عليكم. واش نديرو للعشا؟ نديرو جاري بالدبشة والله نعمة. واش ديري هنا يا مرأة؟ روحي روحي الجنان الاخر تغداي، روحي يلا. وزاد السلطان قرر باش أم لونجا تعيش مع بنتها في القصر.